بوئی چوانا ماج موجی یہ نہیں چون صحیح لباس اگر میں امیل گسنی چو پرد کریم موج چل دپان چلو گت من زیادہ دین داری ہاویں ونچا یکی پر دین ہاون ونچا سنسی گرس من دین اللہ اور ای دنیا چو امیائی پکا اور ای دنیا چو امی رنگ پکا اور ای دنیا چو اتنائی گمل میرا موجی چکا طور سن دنیا مردن ہور چکا طور گسن دنیا گر جہنم سے چھکا ویسن جہنم گسن نانا موجود بچاؤ پنن پان بے بچاؤ پنن اہل و عیال اوئی فرمو پروردگاری عالمین فرمونی ایوہ الذین آمنو قو انفسکم و اہلیکم نارا ایمانن والو اخ بچائیو پنن پان بے بچائیو پنن اہل و عیال میں تو مولا کمینیز دوپن آزم ناری جہنم